ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي خيبر مان خبر ڏيندا هلون ته خيبر لڳ اڏيرو لال ۾ اڳوڻو آء جي سنڌ سيد مشتاق احمد شاهه، سيد اشفاق احمد شاهه، سيد شفيق احمد شاهه، سيد آفاق احمد شاهه جي وڏي ڀيڻ سيد مقصود احمد جي گهر واري جي تعزيت لاء پهتل اڳوڻو گهرو وزير ايم پي اي قبلا مخدوم رفيق زمان جن تعزيت ڪئي. ان موقعي تي سيد محمد علي شاهه، زوار فقير، حسين علي جعفري، وڏيرو يوسف، محفوظ علي ۽ ٻيا به موجود هئا ۽ خيبر ۾ اڳوڻو vice chairman town committee Khyber Javed Ahmed Memon جي به تعزيت ڪئي وئي. تعزيت لاء پهتل اڳوڻو گهرو وزير ايم پي اي قبلا ڊاڪٽر رفيق زمان، اڳوڻو وائيس چيئرمين مرحوم جاويد ميمڻ جي پورهين والد قادر بخش ميمڻ، ڀاء حفيظ الله ميمڻ، مرتضيٰ ميمڻ، ابوبڪر ميمڻ پڻ موجود هئا. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.